جڏهن سائين 1007 ووٽ تي اليڪشن هارائي ته سائين غلام رسول مطلب چيف ايجنٽ هئي ته سائين غلام رسول کي گهرائي سائين مختار چيو ڀاء ڪيو حال آهي ڪيئن ووٽنگ صحيح ٿي ڇا ٿيو؟ سائين غلام رسول چيو ته سائين ووٽنگ بلڪل صحيح ٿي ۽ ڪا به ان ۾ هيرا ڦيري ڪونهي ۽ ووٽ بهتر ٿيا. سائين انصاف جن کتري ۽ ان وقت سائين شفيع محمد سکيو جنرل سيڪريٽري هيو سائين انصاف کتري جو اهي ويا سائين رفيق جروار کي وڃي مبارڪ ڏني. جڏهن مبارڪ ڏني انهي کان پوء سائين رفيق جروار جڏهن تحريڪون شروع ڪيون ته سائين انتظار ڪڏهن اهو نه چيو ته مان اپوزيشن مان انهي تحريڪن ۾ ته ۽ سائين انتظار تحريڪون ڪامياب ڪرايون. زبردست. اهي تحريڪون ڪامياب ٿيون سائين انتظار ڪڏهن به اهو نه چيو ته مان الڳ مان تحريڪ هلائيندس مان الڳ جيڪو آهي سو هيئن ڪندس مان الڳ آفيسرن سان جيڪو آهي سو ميٽنگون ڪندس. 2015 ۾ اليڪشن ٿي وئي جڏهن ضلعن جي اليڪشن پهتي ڊويزن تي پهتي مرڪزي اليڪشن ٿي ڪونه ڇو نه ٿي ان جا ڪهڙا سبب هيا ڇا سبب هيا اسان استادن کي اتان وڃي پوئتي ڌڪيو ويو ڪير انهي ڳالهه تي سوچي ڪونه ٿو اتان ڌڙابندي شروع ٿي پنهنجي منهن سان جيڪو آهي سو سائين انصاف کتري الڳ تحريڪ هلائي ۽ شفيع صاحب پنهنجي منهن سان الڳ تحريڪ پيو هلائي هاڻي هتي استاد ورهائجي ويو. ٻڌايو ته جيڪو آهي سو اسان جي گورنمينٽ اسان جا مطالبا ڪيئن تسليم ڪندي؟ گورنمينٽ چاهيندي آ ته ڌڙابندي هجي، هن تي به هٿ هجي، هن تي به هٿ هجي. هر ڪو هن سائين غلام رسول تي ڪاوڙي ويٺو آ ته غلام رسول ٻن سالن ۾ ڪجهه ڪونه ڪيو آ. ڇا هن هن پيرڙ ۾ الڳ تحريڪ ڪانه ڏئي ڇا؟ نوجوانن کي ڪنهن ڀڙڪايو؟ اها ڪنهن کي خبر ڪانهي ڪا؟ اليڪشن جڏهن اليڪشن ٿي وئي هر ڳالهه ٿي وئي ته غلام رسول مهرجي اور ناظم مهر. پوء تحريڪون ڇا ٿيون؟ پوء نوجوانن کي ڇو ٿا ڀڙڪايو؟ ها سڀ تان غلام رسول جي پيو لڳو، غلام رسول نٿو ڪري، هي عوام جي عدالت آهي، غلام رسول کان سڀ وارا سوال ڪري سگهون ٿا، پر جڏهن غلام رسول کي ڪورٽن ۾ ڌڪيو وڃي، پنهنجي منهن سان وڃي جيڪو آهي سو منسٽر سان ملاقات ڪن ته اهو نوٽيفڪيشن غلام رسول مهر کي نه ڏجان، مٿي نيٺ ڳالهه ٿي وڃي متان تي غلام رسول اليڪشن کٽي. سائين اها سوچ رکڻ غلط آ، اها استاد سان دشمني آهي. اها دشمني استاد نه ڪرڻ گهرجي. هاڻي هڪ استاد سائين ڳالهايو آ فرنيچر، ڀئي فرنيچر غلام رسول مهر وٺي ويندو ڇا؟ اهو توهان جو اسان جو ضلعي ۾ فرنيچر پهچي ٿو نه، ورهائڻ وارا ڪيرن؟ اسان جو به اهو سمجهو ته معنيٰ ڪيترو آ پيپلز پارٽي جو، اهي پيپلز پارٽي جا جيڪو سو ڪو چيئرمين ٿو پيو ورهائي، ڪو فلاڻو ٿو ورهائي، ڪو ڍيمڪو ٿو ورهائي، ڀئي انهن تي الائي ڪنهن جو ڇو ٿا هلايو ٿا، توهان اسان جي ادارن مذاڪرن ڇو ٿا ڪيو؟ ڪتابن جي کوٽ آ، هلو سائين غلام رسول مهر جيڪو آ سو هلو چئو ٿا ذميوار آ، ڇا ان لاء اسان کي تحريڪ هلائڻ ناهي؟ اسان محرابپور ۾ 2030 ۾ تحريڪ هلائي سين، اسان تي تنقيد ٿي. استاد پنهنجا فرض ڪندي آهي بابا اسان ڪتاب پنهنجي خرچ ڪو وڃي ٻارن جي لاء جو ڪابو ڪتاب ڏنو هلو تحريڪ شروع ٿئي تعلقي ۾ گهڻا ماڻهو نڪرندا ٻڌايو جيڪو غلام رسول تي ڪاوڙ هوندو آهي غلام رسول ڇا تي جنگ ڪندو جنگ هميشه ٿيندي آهي جڏهن گورنمينٽ ڏسندي 5 10,000 استاد گڏ آ ته گورنمينٽ تي اثر پوندو جڏهن تان هزار ماڻهو بيٺا هوندو گورنمينٽ تان اهي ڳالهيون ڪندي. ته غلام خدا کي مضبوط جڏهن اسان نه ڪنداسين ته تحريڪ اسان جي چڱا ٿي ويندي. اهو ٻج اسان کي ڪڍڻو پوندو. اسان کي سچائي سان هلڻو پوندو، وفادار سان هلڻو پوندو، ايماندار سان هلڻو پوندو. جيڪڏهن توهان کي استاد جا مسئلا حل ڪرائڻا آهن. باقي سياڻي ٽيچر جي پروموشن آ سائين اهو ڪنهن جو مسئلو آ؟ اهو اسان جو مسئلو آ، ضلعي جا صدر جو مسئلو آ، تعلقي جو مسئلو آ. جيڪڏهن حل ايس پي آر تي سائين ڳالهايو، ايس پي آر غلام خدا جو آ. اڙي بابا موچڙو کڻو ڊي ٽي او کي چئو ايس آر ڪيٿان ايندئي يا ڪيا پٽ تو ڪيٿان ايندا آهن اسان کي هيڏي ڪڍيو اٿئي اهو اسان جو نه اسان ڇا ڪيو آهي پنهنجا وڏا ٻڌايو جڏهن تاريخ ۾ اسان ڇا ڪيو آهي غلام جا سڀ مرڪز تي سڀ ڪو ڪاوڙيو ويٺو آهي مرڪز هي ڪونه ڪيو آهي مڃو ٿا مرڪز ڪجهه ڪونه ڪيو آهي جڏهن مرڪز جو اسان ساٿ ڏينداسين تڏهن مرڪز ڪندو نه سروس اسٽرڪچر آهي غلام.